منی زندگانی بہرے۔ دو قصہانی تہا منی زندگانی بہرے۔ زمانگ ہر پیم وانگائیں، نزانگائیں۔ و بلوچ مرچاں وتی تہا بیر درچک کشتگ۔ بلوچ مرچاں وتی تہا بیر درچک کشتگ، جنوک جندو نشانگائیں، نزانگائیں۔ نی گپانی دیم ءَ برگ ءِ واسطہ ما توار کناں حق دو تحریک ءِ مرکزی ترجمان عبدالحفیظ کیازئی صاحب ءَ کہ بیت گپاں دیم ءَ بہ بارت۔ گوں شمئے چاپاں عبدالحفیظ کیازئی۔ ما آنگو چارگ ءَ۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ جب تک یہ بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ ماہیگیر تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ مظلوم تنگ رہے گا، جنگ رہے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش سوریں سلام بلوچستان ءِ کل شہیداں کہ آیاں وتی نگرہیں جان پہ بلوچستان ءِ ننگ و ناموس ءَ و پہ بلوچ ءِ حق و حاکمیت ءَ پہ ندر کت و آئی ءَ چہ رند اے پنڈال ءِ تہا نشتگیں کماش، ورنا و بلوچستان ءِ بہادریں بچاں، السلام علیکم۔ انچو کہ ما سرپدیں، مرچی مئے دھرنا ءَ 58 روچ ءَ اور انشپی ما کہ ہستے 59می شپا داخل بیتگیں اور ما بلوچ کہ بلوچستان ءَ نشتگیں یا بلوچستان ءِ سرزمین ءَ آباد ءِ بلوچ و پشتون کہ ہستا، آیا ما پاکستان ءِ غلام طبقہ ءَ زاناں؟ آیا ما ریاست پاکستان ءِ زر خرید انسان ءَ؟ یا آیا ریاست پاکستان ءَ منی سرزمین کہ ہستے گوں زور و جبر فتح کتگ اور ما آئی ءِ کہ ہستے نی دست چیر آیا؟ منی واجہ، بلوچ سرزمین اور بلوچ قوم، اے ہر دوئیں آزاداں، آزاداں اور آزاداں۔ اور بلوچ کدی بھی ہچ وڑے جابرے، ہچ وڑے ظالمے دست چیریا قبول نہ کن۔ اور آئی ءِ مثال ہم ہمیش کہ مرچی ما ہرچ ہما جاگہ ءَ بلوچ ءِ دل ءَ گوشتہ ہمودا اتکا ما نشتگ اور وتی احتجاج ءَ کنگ ءَ۔ اے عجب فلسفہ ہے کہ ریاست پاکستان ءَ گون ہے کہ مردمانی لوٹ با، آیانی حق با یا مدے، آیانی سرا لٹ کشی بکا، آیانی سرا دست درازی بکا، آیاں لٹ شاپ بکا، آیاں ترسے۔ بھئی، فلسفہ ءِ گوما ریاست نہ چلی۔ اے فلسفہ ءِ گوما ریاست نہ چلنت۔ ریاست پاکستان ءَ وتی اے فلسفہ، اے پالیسی بدل کنگی انت۔ اگر ریاست اے سرپد بی کہ بلوچستان ریاست پاکستان ءِ یک حصہ ءِ، گڑا کجام ملک بیت کت کا لوٹی کہ استے منی یک حصہ ءِ دائما کہ استے محرومیانی شکار بہ بی؟ اے صرف اور صرف ہما ریاست کت کن کہ آ ریاست ءِ حاکمانی نیت گوں بلوچا، گوں ہما سرزمین ءِ وارثا شر نہ انت۔ اور اے سرزمین ءِ وارثانی گوما ریاست پاکستان ءِ رویہ یکدم سوتیلا ءِ، یکدم انچوشے کہ آقا و غلام والا سسٹم ءِ کہ استے بلوچ ءِ گوما ریاست پاکستان کنگ ءِ۔ ریاست پاکستان اگر آ ریاست ءِ تہا صدانی تعداد ءَ بھی اگاں مردم بنندا، پہ وتی لوٹانی واسطہ، پہ وتی ڈیمانڈانی واسطہ اگر ریاست ءَ را انچو احساس مہ بی کہ ما آیانی کرا برو، آیانی گپاں گوش بداراں، گڑا اگر ریاست گری ءِ نام کجا پش کپت؟ من بگوشاں ریاست گری ءِ نام پاکستان ءَ پش نہ کپتا۔ اچ صرف اور صرف یک ٹولہ ءِ ریاست ءَ چلائینگ ءَ۔ 5 سے 10 مردم ءِ ٹولہ ءَ کہ مزن عہدہانی سرا نشتگا اور ریاست پاکستان ءَ نشتگا اور ریاست پاکستان ءِ پورا ءِ 22، 23 کروڑ عوام ءَ وتی غلام مارگ ءَ یک باری۔ شمئے لائک گاراں۔ آئی ءِ مسئلہ ءَ گوں منا کار نیست کہ ریاست پاکستان ءِ باقی عوام چی سوچی اور کجام فکر ءَ داری، بلے منی قوم، منی سرزمین اے فکر ءَ نہ داری کہ است یکے بیت وتی من مانی ءَ بکار، ما بنندا آئی ءِ دپا بچاراں۔ ما ہچ وڑا نشت نہ کناں، ما ہچ وڑا ریاست ءِ اے وڑے پالیسی ءَ منت کت نہ کناں۔ ریاست اگر منی گوما شری ءَ چلت کت کا، بسم اللہ، اگر چلت کت نہ کا، ریاست ءِ ہر ادارہ ہستے کہ آ لوٹی ما بلوچ سرا ظلم و جبر بکنا، آئی ءَ منی نیمگا چہ جواب ایشے۔ تا منا نہ مننے، من ترا نہ مناں۔ ریاست بالکل ریاست نہ۔ اگر ریاست ءِ رویہ ایشے عوام ءِ گوما، من ریاست ءِ منوک نہ آں۔ ریاست منی وجود ءَ تسلیم کنگ ءَ تیار نہ۔ ریاست بلوچ ءِ درد ءَ مارگ ءَ نہ، بلے بلوچ ءِ مال و مڈیاں لٹگ برگ ءَ آسرا کنگ ءَ نہ۔ مئے ریاست ءَ بنندا انچو بچاراں کہ بیا منا بلٹ برو، منی مال مڈیاں چست کبر۔ اے ریاست منی بچاں بکشی، ٹارچر سیلانی تہا آیا کہ ہستے اذیت بدا، ما بنندا ریاست ءِ دپا بچاراں، بیا منی مڈیاں بلٹ برو۔ ہچ وڑا بیت نہ کن، ہچ وڑا بیت نہ کن۔ بلوچستانی وادی ہلاس نہ دنیا ءِ تہا۔ بلوچ انگا ابدمان دنیا ءِ تہا۔ بلوچ ابدمان بی، بلوچ یک جہدکارے، بلوچ یک مزاحمت کارے۔ بلوچ ءِ سرزمین ہم وتی کہ ہستے مزاحمت ءِ گوما گپتگ۔ بلوچ ءَ تہنا اے سرزمین انت، بلوچ ءَ اے چپ و چاگرد ہرچ ملک ءَ برتہ، آ مرچی ایران بہ بی، افغانستان بہ بی، یا اے بنتگ ریاست بہ بی، اے بلوچانی دست ءَ گپتگ سرزمین ءَ۔ اے ہچ وڑا پنجابی ءَ نہ گپتہ، اے ہچ وڑا پشتون ءَ نہ گپتہ، اے ہچ وڑا سندھی ءَ نہ گپتہ، اے گپتہ بلوچ ءَ گپتہ سرزمین۔ کجا بیتہ تئی کرا چوشیں سرزمین؟ کجام جاگہ ءَ تئی کجام نسل ءَ تئی سرزمین کہ ہستے تئی نام ءَ کتا؟ ادا سیستان ءَ گر، ہلمند ءَ گر، جھنگ ءَ بیا، ملتان ءَ بیا، ساہیوال ءِ ٹک ءَ بیا، کوہ سلیمان ءَ تک، منی پت پیرک ءِ میراث ءِ۔ ایشی سرا تو ریاست بنائینتا، ایشی سرا تو ملک بنائینتا پاکستان۔ ترا و زمین نہ بیتا، تئی مردمانی مال مڈی رنجیت ءِ غلام بیتگاں، اور منی سرزمین ءِ وارثاں اے سرزمینانی سرا بادشاہت کتا۔ ما پرچا ترا مہ گوشاں؟ تئی کجام چیزا چہ ما بترساں؟ تئی ہمے چیزا چہ بترساں تو ظالم ئے؟ ظالم ءِ گوما ما جنگ کنیں، ظالم ءَ چہ نہ ترسیں ما۔ ظالم ءَ چہ ما پرچا بترسیں؟ پرچا کہ ترا چار تپنگ والا ہستے، ہمے واسطہ ما ترا چہ بترساں؟ اڑے تر ملک ءَ بیتنے، تئی کہ ہستے فورسز ءَ کدی بھی اے وڑیں یونیفارم گورا نہ کتگ کہ آ پینٹ بہ باں۔ باید چرک بہ بستینا، باید پاگ سرا بہ کتینا، باید پشک شلوار بیتینا۔ تو ریاست ءَ بیتنے، ترا وتی آئین و قانون ءَ بیتگا، تو برٹش ءِ قانون رائج نہ کتگا، تو غلام ءِ وتی آقا ءِ قانون زرتا وتی سرا رائج کتا اور دنیا ءَ کہ ہستے تیوگ ءَ کہ ہستے پاکستان ءِ سرا رائج کتا۔ پدا کا اسلام ءِ نام سرا بڈے مردماں کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ کس طرح پاکستان کا مطلب لا الہ الا اللہ؟ بھائی، اگر اس ملک کا نام پاکستان کا مطلب لا الہ الا اللہ ہوتا تو آج یہاں بیٹھے، یہاں سردی میں یہ کھپ مرنے والے لوگ یہاں بیٹھے نہیں ہوتے۔ ہر کسی کو اس کا حق اس کے گھر میں مل گیا ہوتا۔ یہ ہوتا ریاست لا الہ الا اللہ کے نام پر بننے والی۔ لا الہ الا اللہ کے نام پر بننے والی ریاست کبھی بھی بلوچ کے بچوں کو اٹھا کر انہیں غائب کر کے 20-20 سالوں تک ان کی ماں بہنوں پر سڑکوں پر نہیں رلاتی۔ یہ ہوتی لا الہ الا اللہ کے نام پر بننے والی ریاست۔ لا الہ الا اللہ کے نام پر بننے والی ریاست وہ ہوتی، یہاں بیٹھے اس مجمع میں سفید ریش کو، سفید پوش کو، بلوچ کے بچے کو، سرزمین کے وارث کو اس کا حق دیا جاتا، نہ کہ اسے ڈنڈے کی زور پر اس کی دھرنے کو، اس کی احتجاج کو ختم کیا جاتا۔ آپ کہتے ہو کہ یہ ملک بنا ہے لا الہ الا اللہ کے نام پر۔ کیا مسلمان اس دنیا میں صرف وہ ہے جو پاکستان میں رہتے ہیں، پاکستان کے ان صوبوں میں؟ کیا اس دنیا میں باقی کہیں پر بھی مسلمان نہیں ہے؟ بات کرتے ہیں آپ۔ کیا صرف وہ ہے لوگ جنہوں نے اسلام لے کر آئے تھے اس سرزمین پر، جنہوں نے پاکستان بنایا ہے؟ تاریخ کے اوراق کھول کر دیکھو، اس سرزمین کے وارث ہر اس جنگ میں بھی ان صحابیوں کے ساتھ تھے، جب وہ اسلام کا سر بلندی کے لیے کہیں کہیں کوسوں کوسوں دور تک سفر کرتے تھے، لڑتے رہتے تھے۔ آپ کا تو ابھی تک نام و نشان نہیں ہے ایسی۔ میں دعوے کے ساتھ کہتا ہوں، کیونکہ مجھ میں یہ پوٹینشلٹی، یہ ہمت، یہ بات کرنے کا انداز مجھے میری وطن نے، میری قوم نے دی ہے۔ اور یہ ساری میری تلخ باتیں آپ کی بربریت نے دی ہے مجھے۔ اگر اس طرح رہے گا، اگر یہی رویہ رکھا جائے گا، کل کا دن ہم نے دیکھا، جو احتجاج کرنے والے لوگ تھے، ان کو چاروں طرف سے گھیرا گیا۔ کیوں؟ کیا کوئی مجھے یہ بتا سکتا ہے کہ یہاں آباد لوگوں سے زیادہ یہ زمین جس پر ڈامبر لگا ہوا ہے، یہ مقدس ہے میرے لوگوں سے؟ کوئی بتا سکتا ہے مجھے کہ زمین کا یہ ٹکڑا میرے لوگوں سے زیادہ عظیم ہے؟ پھر کیوں ہمارے لوگوں کو جب وہ احتجاج کرنے نکل جاتے ہیں تو ان کو چاروں طرف سے گھیرا جاتا ہے، ان کو دھمکیاں دی جاتی ہے؟ یہ سرزمین میرا ہے، اس کے جس حصے پر میں بیٹھنا چاہوں، میں اس کا وارث ہوں، بیٹھ سکتا ہوں۔ کوئی وردی والا یہ ہمت نہ کرے کہ میں آپ کو روک دوں گا، میں آپ کو روکوں گا۔ آپ کیوں روکیں گے مجھے؟ اگر آپ سمجھتے ہیں کہ آپ اس طرح کر کے، اگر آپ سمجھتے ہیں کہ آپ کے اس رویے سے، اس روش سے بلوچ ڈر کر خوف کے مارے گھروں میں محصور ہو جائیں گے، یہ وہم، یہ خیال کوئی بھی اپنی ذہن میں نہ رکھے۔ ہمیں کسی سے ڈر نہیں لگتا سوائے اللہ کے۔ ہم کسی سے نہیں ڈرتے، اس زمین میں آباد دنیا کے کسی طاقت سے نہیں ڈرتے، کیونکہ ہم آباد ہیں اپنے سرزمین پر۔ ہمارے آبا و اجداد نے اپنے خون کا نذرانہ دے کر یہ سرزمین ہمارے حوالے کی ہے۔ یہ کسی کو نہیں دے سکتے ہم، کسی کا باپ ہم سے یہ نہیں چھین سکتا، کسی کا باپ یہ ہم سے نہیں چھین سکتا، کسی کا باپ یہ ہم سے لے جا نہیں سکتا۔ یہ زمین تو بڑی بات ہے، اس زمین کا ایک تنکا میں کسی کو نہیں دے سکتا۔ آج بھی سننے میں آ رہا ہے کہ چیف جسٹس پاکستان بلوچستان کے دورے پر ہے، وہ 24 سے 28 تک بلوچستان کا دورہ کریں گے۔ تو میری کچھ گزارشات ہیں چیف جسٹس آف پاکستان سے کہ جناب، سب سے پہلے جب آپ بلوچستان میں ہیں، آپ اس ملک کے اس استان پر بیٹھے ہیں جسے انصاف کا سب سے بڑا استان کہتے ہیں۔ آپ سے اوپر کوئی نہیں ہے۔ اس ملک میں اگر انصاف کا کچھ بول بالا ہو سکتا ہے تو آپ کے ہاتھوں، آپ کی نظروں کے نیچے سے ہوتے ہوئے ہوئے گا۔ جب آپ بلوچستان میں ہیں، جب آپ کی بلوچستان آمد ہے، میں آپ کو خوش آمدید کہتا ہوں، لیکن اس شرط پر، اس شرط پر جناب چیف جسٹس آف پاکستان، کہ سب سے پہلے بلوچستان کے ہر اس گھر میں جائے جہاں پر 20 20 سالوں سے ماتم ہے، لوگوں کے بچے غائب ہیں۔ اب سب سے پہلے بلوچستان کے ان گھروں کو جائے، ان ماں بہنوں سے ملے جو 20 20 سال سے سڑکوں پر روتی رہی ہے۔ سب سے پہلے آپ یہ کام کریں، تب ہم مانیں گے یہ ریاست ہماری ہے، یہ ملک ہماری ہے، ہم اس کے والی و وارث ہیں۔ ہم مانیں گے تب، تب سپریم کورٹ کا ایک چیف جسٹس آ کر بلوچستان کا دورہ کرتا ہے تو سب سے پہلے بلوچ کے درد کو، بلوچ کے درد کو، بلوچ کے زخموں کو، اس کے ان آنسوؤں کو، وہ سب کو سمو لینا چاہتا ہے۔ اس کے بعد آپ نے ایک کام کرنا ہے، اس کے بعد یہ کرنا ہے، اگر چیف جسٹس آف پاکستان، آپ ان لوگوں کے پاس نہیں جا سکتے جن کے بچے غائب ہیں، جن کے بچے مارے گئے ہیں، بلا وجہ شہید کیے گئے ہیں، پھر آپ جیسے چیف جسٹس کو یہ حق نہیں ہے کہ آپ میرے ریکارڈنگ پر فیصلہ سنائیں۔ اگر آپ بلوچستان کے لاپتہ افراد کے لیے کچھ نہیں کر سکتے، آپ چیف جسٹس کو کوئی حق نہیں میرے سرزمین پر، میرے سرزمین کے وسائل پر، بلوچ کے وسائل پر فیصلہ دینے کا۔ اگر آپ نے کچھ کرنا ہے، بلوچ کے وسائل پر فیصلہ کرنا ہے، اس سے پہلے بلوچ لاپتہ افراد کا جو کیس ہے، اسے نپٹا کر بلوچستان آ جائے، اس میں گنہگاروں کو کیفر کردار تک پہنچائے۔ چیف جسٹس صاحب، ایک اور کام ہے، یہ بھی آپ مجھے بتائیں کہ جنرل پرویز مشرف، جس کی وجہ سے بلوچستان 20 سال سے آگ کی شعلوں میں جل رہا ہے، اس پر کیس تھا بلوچستان کا، اس پر کیس تھا نواب اکبر خان بگٹی کا، اس کا کیا ہوا؟ اس جنرل کے کیس کا کیا ہوا، جس کی وجہ سے آج بھی 4 سے 5 ہزار بلوچ شہید کیے گئے ہیں، 3 سے 3.5 ہزار بلوچ آج بھی بے گواہ ہے، لاپتہ ہے؟ آپ کیا دیکھنے آ رہے ہیں چیف جسٹس صاحب؟ وکلا کی اسٹاف رولز دیکھنے آ رہے ہیں، یا جو آپ کی سیشن کورٹس کی جو عمارتیں ہیں بلوچستان میں، وہ دیکھنے آ رہے ہیں؟ بلوچ، اس ملک میں کوئی تیرا حال پوچھنے نہیں آئے گا۔ اس ملک میں ایسی باہمت مرد ہے نہیں جو آ کر آپ سے پوچھے آپ کا درد کیا ہے۔ اس ملک میں نہ کوئی لیڈر ہے، نہ لیڈرشپ ہے، نہ حکومت ہے، نہ حاکم ہے، نہ ادارہ ہے، کچھ نہیں ہے۔ یہ ملک کنگال ہے، کنگال ہے۔ اس میں جرات نہیں ہے اس ملک میں۔ جو ملک مجھ سے کوئی ایسی روا رکھے گا، جو ملک کے ادارے مجھ سے ایسی روا رکھیں گے جس سے یہ تاثر جائے کہ میں پاکستان میں ایک ادنیٰ شہری تصور کیا جاتا ہوں، میں ایسی ملک کو ماننے کو تیار نہیں۔ ایسی ملک کو ماننے تیار نہیں۔ آؤ، آؤ، مجھے مارو، مجھے مارو، مجھے مارو، میں تیار نہیں ہوں اس ملک کو ماننے۔ کیوں مانوں؟ جب میں 58، 58 دن کس لیے بیٹھتا ہوں کہ جناب میرے سمندر سے ٹرالرز ہٹایا جائے، جناب میرے سمندر سے ٹرالرز ہٹایا جائے، وہ نہیں ہٹائے جاتے۔ کیوں نہیں ہٹائے جاتے؟ کیوں نہیں ہٹائے جاتے؟ بول بھائی، وہ غیر قانونی کر رہے ہیں۔ جس نیٹ پر دنیا میں، جس نیٹ پر دنیا میں پابندی ہے، وہی نیٹ ساحل بلوچستان میں لگتی ہے۔ کیوں؟ لاوارث ہے بلوچستان۔ بول، لاوارث ہے بلوچستان۔ مر گئے ہیں بلوچ؟ نہیں، نہیں ہے لاوارث بلوچستان۔ بلوچستان کے بچے آج بھی بیٹھے ہیں، آج بھی احتجاج کر رہے ہیں۔ یہ الگ بات ہے، آج ہماری جو انداز ہے وہ جمہوری ہے، ڈیموکریٹک ہے، ڈیموکریٹک ریزسٹنس ہے ہماری۔ لیکن یہ بھی باور آپ کو کرا دوں، اگر آپ کا رویہ وہ رہا، ہمارا رویہ یہ نہیں رہے گا، اور اس کا گارنٹی ہم نہیں دے سکتے۔ یہاں آباد فورسز کو کہتا ہوں، یہاں آباد فورسز کو کہتا ہوں، آپ یہاں ڈیوٹی دے کے اپنے بچوں کو گورنمنٹ کے پیسوں سے پالتے ہو، میرے لوگ کہاں جائیں؟ جب ان سے ان کا دریا چھین جائے گا، جب ان سے ان کا بارڈر چھین جائے گا، ان کے بچے کیا کریں گے؟ کیا یہ خاک کھائیں گے؟ کیا یہ پتھر کھائیں گے؟ یہ پہاڑوں کو توڑ توڑ کر کھائیں؟ کہاں ہے احساس؟ کہاں ہے احساس ہے ان لوگوں میں؟ میں پوچھتا ہوں، کہاں ہے وہ جو روز آ کر ہمارے پیچھے ٹینٹ پر ہمیں کہتے ہیں کہ آپ ان کو چھوڑتے نہیں ہو؟ میں آپ سے پوچھتا ہوں کہ گزرے 18 سالوں سے ہماری درگت کیا ہوئی ہے؟ ہم کراچی سے نکل کر گوادر آتے آتے اپنی زندگیوں سے بیزار ہو گئے تھے۔ یہ حال ہے بلوچستان کا۔ ایسے چلاؤ گے آپ ملک؟ اور اس کے باوجود ہم آپ کو ریکوڈک لینے دیں گے، گوادر پورٹ آپ کو دیں گے، چمالنگ آپ کو دیں گے، سوئی آپ کو دیں گے، کلات سے نکلا گیس آپ کو دیں گے، ٹھینگا دیں گے، ٹھینگا، کچھ نہیں دیں گے۔ مریں گے، مریں گے، مریں گے، کسی کو کچھ نہیں دیں گے۔ اس وقت تک ریاست یہ نہ تصور یا یہ تصور بحال نہ ہو بلوچ عوام میں کہ ہم اس ریاست کے اتنے کے، اتنے کے، اتنے کے ہی شہری ہیں جتنے کے باقی ماندہ پاکستان کے۔ اور میرے لوگوں کے ساتھ وہی سپریم کورٹ جو 12 بجے مریم اور بلاول کے لیے کھلتا ہے، وہی سپریم کورٹ آج اگر میرے بلوچ کے لیے کھلے، تب میں مانوں چیف جسٹس صاحب آپ کا آنا بلوچستان میں بنتا ہے، ورنہ آپ کا آنا نہیں بنتا۔ ورنہ آپ کا آنا نہیں بنتا بلوچستان، کسی کا آنا نہیں بنتا۔ یہ بلوچستان، یہ بلوچستان کے جو وزراء ہے، کبھی وفاقی ٹولہ آتا ہے، کبھی صوبائی ٹولہ آتا ہے، یہ گوادر کی سرزمین کو پلاٹ کر کے، پلاٹوں پہ، پلاٹ اپنے نام کر کے کھاتے رہے، بیچتے رہے، دنیا کی بلنڈرز کرتے رہے۔ یہ وزراء کی باپ کی زمین ہے کیا؟ کوئی مجھے بتائے، یہ وفاقی وزراء کے باپ کی زمین ہے؟ نہیں۔ آنے دو، یہ وقت ایسا رہا، میں آپ کو بتاؤں گا۔ چیف جسٹس صاحب، آپ بھی دیکھیں گے، میں بھی دیکھوں گا۔ اگر میں زندہ رہا، اگر میں زندہ رہا، میں آپ کو کہوں گا، یہ جدوجہد جو آج چل رہی ہے، یہ ان تمام وزراء کو کہتا ہوں، ان تمام وزراء کو، کسی ایک کو پاؤں رکھنے نہیں دوں گا گوادر پر، کسی ایک کو گوادر پر پاؤں رکھنے نہیں دوں گا۔ آج ہم کہتے ہیں کہ جناب، یہ بارڈر کو آفیشل کر دو۔ یہاں بلوچستان کی بارڈر آفیشل نہیں ہوتی، لیکن جو ہمارا دشمن ہے ہندوستان، اس کا بارڈر آفیشل ہو جاتا ہے۔ کیوں بھائی؟ کیوں؟ آپ تو کہتے ہو بلوچ غدار ہے، پھر سب سے بڑے غدار کون ہوا؟ آپ ہوئے جو دشمن کے ساتھ بارڈر لائن کرتے ہو، لیکن اپنے لوگوں کے ساتھ ان کی سرزمین پر آباد بارڈر لائنز کو نہیں کھول سکتے۔ اور یہ دستور ہے اس ملک میں۔ کوئی مجھے یہ بتائیے، دستور ہے اس ملک میں؟ اس ملک میں چھاونیاں نہیں ہے کیا؟ چھاونیاں جب ہے، پھر کسی غریب بلوچ کے گھر پر چیک پوسٹ بنانے کی کیا ضرورت ہے؟ اتنے سارے پہاڑ ہیں بلوچستان میں، جاؤ بناؤ پہاڑوں میں چیک پوسٹ۔ کسی غریب کا کھولی اس سے چھین کر اس پر چیک پوسٹ آباد کرنا، چیف جسٹس صاحب، کہاں کا انصاف ہے؟ اب یہ کہتے ہیں کہ بلوچ پڑھیں گے، لکھیں گے، بلوچستان آباد ہوگا۔ بلوچستان آباد کرنے آپ دو ہو تب؟ یونیورسٹی میں چیک پوسٹ، اسکول میں چیک پوسٹ، پرائمری میں چیک پوسٹ، مڈل اسکول پر چیک پوسٹ، ڈسپنسری پہ چیک پوسٹ، ہاسپٹل پہ چیک پوسٹ، سڑکوں پہ چیک پوسٹ، گراؤنڈ پر چیک پوسٹ۔ کہاں جائیں ہم؟ جائے تو کہاں جائے؟ روئے تو کس کے سامنے روئے؟ پوچھے تو کس سے پوچھے؟ یہ ریاست کے لیے کیا ہے؟ یہ بلوچ کے دل میں ریاست کے لیے بچا کیا ہے؟ چیف جسٹس صاحب، یہ ساری چیزیں آپ نوٹ فرمائیں اور ان پر ایک اچھی سی بریف ان تمام لٹیروں کو بھی دے دیں جو 5 دن کے بعد پاکستان چھوڑ کر لندن جا کر بسیں گے۔ ان کے بچے لندن علاج کروائیں گے، ان کے بچے لندن پڑھیں گے، بلوچ کے بچے یہاں رہیں گے۔ اس کی یہ خوبی ہے کہ ہم وطن پرست ہیں، وطن فروش نہیں۔ اگر ہم میں جو کوئی بھی وطن فروش ہے، وہ ہم سے نہیں، وہ ہم سے نہیں۔ وآخر دعوانا والحمد۔ قہر ماندارگی، مہر پیش دارگی، قہر ماندارگی، مہر پیش دارگی، بسیں بسیں چدو دیم بیچارگی۔ دوشی ناکو مراد، ہیبتان ءُ حبیب گوستگیں روچ ءِ حالا پریشان اتاں۔ گوشتی کہنا ہما دیم پشتا دگے بستہ، لہتے سلاہ بند رحمی۔ میتگ ء، ماسٹر اقبال ء پرپٹ، حمید ء گڑی، ملا چارشنبے ء 3200 عقل ء کوانیں سمسنگ ء پچ گپتگ ء، سیٹ ء گاڑی اوں زورانسری برتگ ء، ہلک ء عید ء نوکیں گدش برتگاں۔ دوست و دژمن دوئیں مارا پجارگی، بس ایں، بس ایں، چدو دیم بیچارگی۔ نی دیمترا ما توار کناں گوادر ء ماہیگیر رہنما واجہ ساجد امیتان صاحب ء کہ بیت گپاں دیما ببارت۔ گوں شمئے چاپاں ساجد امیتان۔ ساجد امیتان، اگاں من توار اشکنگ ء۔ موجود نہیں۔ باندا مغربا۔ باندا مغربا۔ باندا۔ موجود نہیں۔ موجود نہیں، موجود نہیں۔ اے ساعتا تو دیمترا ما توار پر کناں مولانا لیاقت صاحب ء کہ بیت گپاں دیما ببارت۔ گوں شمئے پرزوریں چاپاں مولانا لیاقت بلوچ۔ شمئے لائک، شمئے شیئر، شیئر الم بکنت، لائک کنت، مرچی سنت مردم چارگ ء، پیج ء مئے فالو بکنت۔ بلوچ استی، حیات استی، دلا دائم تیات استی۔ منتوار شمئے لائک کنت، شیئر الم بکنت۔ کجا بے گوشتگ گوادر، گوادر۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، حبيبنا وحبيب رب العالمين. منی انتہائی زیادہ غیرت مندیں اور پرجوشیں حق دو تحریک ء اے منگیر ء چیر ء نندوکیں جہدکاراں، شمارا اے دھرنا کہ سی پیک ء اے دلبند ء سرا دوشیگین ء جاری ایں۔ اور ما پاکستان ء اور اے ریاست ء ہما واکداراں گوں 58 روچے جمہوری اندازہ اور قانونی اندازہ وتی حقانی اور وتی بنکی حقانی واسطہ دھرنا دیگ بیتا۔ لیکن ما ہمے سرپد بیگا آں کہ 58 روچ کہ گوادر ء اور تربت ء اور پنجگور ء مہلوک آ دھرنے ء نشتا، آ احتجاج کنگا ایں۔ صوبائی حکومت بہ بی یا وفاقی حکومت بہ بی یا اے ملک ء کرتا دھرتا بہ باں، تنا وہدے آئی احتجاج ء ہلکا زیرگ ء آیاں، آئی احتجاج ء سبک زیرگ ء آیاں۔ مردمانی اے احتجاج ءَ ہمے سرپد بیاں کہ مہلوک دمبری اور مہلوک واپس بی، لیکن مہلوک ءِ تہا واپسی ءِ آپشن ہچ موجود نہ ایں۔ حق دو تحریک ءِ قیادت ءِ تہا، حق دو تحریک ءِ جہدکارانی تہا واپسی ءِ آپشن موجود نہ ایں۔ جب تک مئے بنکی حق اور بنکی لوٹ آ حل کنگ نہ باں، جب تک اے دریا ٹرالرا چی صاف کنگ نہ بی اور مئے بارڈر ءَ لیگل طریقہ ءَ کاروبار ءِ واسطہ پچ کنگ نہ بی اور مئے بلوچ راج ءِ تہا، بلوچ علاقہانی تہا منشیات سر عام بہا بیگا ایں، جب تک منشیات ءِ روک تھام نہ بی اور جب تک ہما مات کہ آ وتی بیگواہیں چکانی واسطہ آنی چمانی ارس استیں دارگ نہ باں، جب تک آ ماتاں تسلا دیگ نہ بی، آئینی دوستیگیں چک آئینی لوگا سر کنگ نہ باں۔ اور اے جدوجہد اے جاری ایں اور اے کوشش جاری ایں۔ اے ملک ءِ ہما واکداراں معلوم بہ بی کہ قوم ءِ تہا، بلوچ قوم ءِ تہا، آنی لب و لہجہ ءِ تہا ترندی و سختی آیگا ایں۔ ما جمہوری اندازے ءَ، انچو یک سنگتے ساری ءَ گپا ات کہ پاکستان ءِ آ مطلب ءِ بارے ءَ کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ ہر دیوار ءِ سرا، ہر سرکاری ادارہ ءِ تہا کلمہ لا الہ الا اللہ لکھتا۔ ما ہمے سرپد بیاں، کلمہ لا الہ الا اللہ، اللہ پاک ءِ نام، اے چیز ءِ اجازت نہ داں کہ قوم ءِ سرا ظلم کنگ بہ بی۔ لا الہ الا اللہ، اے چیز ءِ اجازت نہ داں کہ ہما مات، ہما مظلومیں ماتانی ارس ریچگ بہ باں۔ لا الہ الا اللہ، اے چیز ءِ اجازت نہ داں کہ قوم ءِ سرا ظلم کنگ بہ بی، بلوچ راج ءِ سرا ظلم کنگ بہ بی۔ لا الہ الا اللہ، اے چیز ءِ اجازت نہ داں کہ عوام ءِ معاش آئی ءَ چی پچ گرگ بہ بی، نوجوان نسل تباہ کنگ بہ بی، منشیات عام کنگ بہ بی اور مردم قتل کنگ بہ باں، تعلیمی ادارہ عوام ءَ دئیگ مہ بی، عوام ءَ تعلیم مہ دئے، عوام ءَ آپ مہ دئے۔ لا الہ الا اللہ، اے چیز ءِ اجازت نہ داں۔ جب اے ملک لا الہ الا اللہ ءِ نام ءِ سرا بنتا، لا الہ الا اللہ عدل و انصاف ءِ نام ایں، لا الہ الا اللہ حق ءِ نام ایں، لا الہ الا اللہ سچ ءِ نام ایں، لا الہ الا اللہ علم و زانت ءِ نام ایں، لا الہ الا اللہ حقوق ءِ دئیگ ءِ نام ایں، لا الہ الا اللہ عوامی خدمت ءِ نام ایں، لا الہ الا اللہ عوامی ہمدردی ءِ نام ایں، لا الہ الا اللہ انسان دوستی ءِ نام ایں، لا الہ الا اللہ خداوند ءِ بندیانی گوما دوستی ءِ نام ایں۔ اگاں ہمے گپ ءَ لوٹے کہ اے ملک لا الہ الا اللہ ءِ نام ءِ سرا بنتا، او واکدار ءَ معلوم بہ بی۔ منی عزت مندیں دوست و واجہاں، اے ملک ءِ ریاست ءِ تہا ما نشتگیں، لیکن ہما جاگہ کہ اسلام آباد کنی ءَ، لاہور کنی ءَ، یا کراچی ءِ پیمیں پوش ایریا کنی ءَ، اودے مردم اگاں اے کساس ءَ درتکیناں، احتجاج بیتیں، پورے میڈیا ءَ ملک سرا زرتگا، پورے میڈیا سرتگا، پورے ریاست سرتگا، آئی ءِ ایوانانی تہا لرزاتکگا۔ لیکن وتی جائزیں حقوقانی اور بنکی حقوقانی حاصل کنگ ءِ واسطہ۔ ما اے لوٹگا نہ ایں کہ گوادر پورٹ ءِ چابیاں مولا ہدایت الرحمان ءِ حوالہ بکن۔ ما اے چیز ءِ مطالبہ نہ کنگا ایں کہ گوادر پورٹ ءِ چابی مارا دیگ بباں۔ ما اے چیز ءِ مطالبہ کنگا ایں کہ اے ٹرالر مافیا مئے دریا چی بے دخل کنگ ببی، مارا عزت ءِ روزگار دیگ ببی۔ اور مئے مطالبہ ایشی، مارا تعلیمی ادارہ دیگ ببا، مارا ہاسپٹل دیگ ببی، اور مئے علاقہ منشیات چی صاف ببا، اور مئے ہما جائزیں مطالبہ پورا کنگ ببا۔ لیکن اے سرکار ءِ گوشا مورے نہ وا۔ پرچیا ہمے سرکار نشتا محب وطنی ءِ نعرہ جاں، اسلام آباد ءِ تہا پریڈ کنتے، اسلام آباد ءِ تہا نشتا محب وطنی ءِ نعرہ جاں، یا کوئٹہ ءِ تہا نشتگاں محب وطنی ءِ نعرہ جناں۔ لیکن آئی دلانی تہا اے ملک ءِ گوما محبت ءِ یک رمکے بھی موجود نہ ایں۔ اگاں آئی دلانی تہا اے ملک ءِ گوما محبت ءِ یک احساسے موجود بوتے، مرچی یک دگہ بلاہیں سی پیک، یک دگہ بلاہیں پورٹ ایریا کہ دوشیگین ادا دھرنا ءِ سرا نشتگاں، دوشیگین ما ادا نشتگیں، دھرنا داتا۔ متاثریں، پاکستان ءِ معیشت ءِ سرا اثر کئیت۔ لیکن آیانی ہمت ءُ جرات نے کہ آ بیایاں مئے قیادت ءِ گوما بہ ملاں، بیایاں مئے قیادت ءِ گوما گپ بجناں کہ آیانی مسائل چیا، آیانی لوٹ چیے۔ منی عزت مندیں دوست واجہاں، حق دو تحریک یک جہدے ءِ نامے، حق دو تحریک یک آوازے ءِ نامے، حق دو تحریک یک جذبہ ءِ نامے، حق دو تحریک یک فکرے ءِ نامے۔ کہ ہما مردم، ہما سیاستدان کہ قوم ءِ نام ءِ سرا اینا قوم لوٹتا، قوم پرستی ءِ نام ءِ سرا بلوچ قوم ءِ ہون آنا چوستگاں، قوم پرستی ءِ نام ءِ سرا، ماہیگیرانی نام ءِ سرا مارا آیانا استے بے روزگار کتا، ماہیگیرانی نام ءِ سرا ماہیگیر بزگ کتگاں، وتارا سیر کتگ ء۔ ماہیگیرانی نام ءِ سرا وتی بینک بیلنس بڑھائینتگ انت، وتی بان اور بنگلہ بڑھائینتگ ء۔ لیکن ماہیگیر بزگا چی بزگ تر بیگا ایں۔ لیکن ما اے چیزا سرپد بہ بیں۔ یہ احتجاج، حق دو تحریک ءِ دھرنا، حق دو تحریک ءِ آواز، اے رائگاں نہ رو، اے ضائع نہ رو۔ ہر ہما شخص کہ آ ماہیگیری ءَ گوں تعلق داری، ہر ہما شخص کہ آ بارڈر ءَ گوں تعلق داری، ہر ہما شخص کہ آ با کاروباری سنگتاں، آئی چیزاں مہاراں کہ حق دو تحریک ءِ وجہ چی اے دریا بہتریں، حق دو تحریک ءِ وجہ چی اے بارڈر شر بیگا، حق دو تحریک ءِ جہدکارانی وجہ چی کہ ہما مردم چیک پوسٹانی سرا نشتگاں، آ عزت اور ایمنی ءَ گوں ما روگانا۔ اے ہمے آواز ایں۔ انچو واجہ حسین واڈیلا کہ مئے قائد ایں، ہمے گپاں بار بار جنیں۔ اے توانیں آواز، اے مضبوطیں آواز مرچیگی نہ ایں، اے 70 سال ساری بھی مخلصیں قیادتاں چست کتا بیتا۔ مخلصیں بلوچی قیادت، شیر دلیں بلوچ ء آواز چست کتا بیتا۔ لیکن تہا انچیں منافق پترتگا، پروشگ ء کوشش کتگ ء اور آ پروشتگ انت۔ آنی یونٹی، آنی اتحاد پروشتگ انت۔ لیکن واجہ ہمے گپاں کہ ما وتی اتحاد ء مہ پروشیں، خدا ء واسطہ ما وتی اتحاد ء مہ پروشیں۔ ما ہمے پیم یکجہتی ء مظاہرہ بکنیں، اتحاد اور یک اتفاقی ء مظاہرہ بکنیں۔ انشاءاللہ دنیا ء ہچ طاقت عوام ء دیما اوشتات نہ کاں۔ دنیا ء ہچ تیر اور تپنگ عوام ء ہچ کت نہ کاں کہ آئی تہا یونٹی بہ بی، آئی تہا یکجہتی بہ بی۔ کہ ہما طاقت کہ ہمے سرپدا کہ ما عوام ء طاقت ء بنیاد ء، لٹ ء بنیاد ء، تیر اور تپنگ ء بنیاد ء غلام بنائیناں۔ آئینی بونے آ طاقت ء، آ غلطیں سوچے کہ لٹ ء بنیاد ء، تیر اور تپنگ ء بنیاد ء ہچ قوم کسی را ہمراہ شت نہ کاں۔ اگاں قوم کسی ہمراہ بی، آ مہر اور محبت ء بنیاد ء، آ عزت اور احترام ء بنیاد ء۔ اگاں اے ملک ء ریاست ء واکدار بلوچ راج ء عزت بدیاں، بلوچ راج ء مہر بدیاں، بلوچ راج ء باقی شہریانی حساب ء آ شہری تصور بکناں اور ہما حق کہ اسلام آباد ء شہری ئیگیں، ہما حق کہ لاہور ء شہری ئیگیں، آ حق اگاں مارا دئیگ بہ بی، یقیناً ما ہمے سرپد بئیں اے ریاست ء واکدار حق ء اور سچ ء گپ جناں، لیکن چوش نہ بئیگ ء۔ آئی تہا جرأت نے، آئی تہا ہمت نے۔ ہمے حکمران کہ مئے سرا مسلط آں، اے ظالمیں اور جابریں حکمران آں، اے ظلم ء بنیاد ء پاد اتکگاں، اے ناانصافی ء بنیاد ء پاد اتکگاں، ناانصافی ء بنیاد ء طاقتور بنتگاں۔ ہمے سرپد بیں کہ ما طاقتوریں۔ سنگت، تو ہما عوام ء چہ زیادہ طاقتور بیت نہ کنے۔ عوام ترا چہ زیادہ طاقتوریں۔ عوام ء جذبہ ترا چہ زیادہ طاقتوریں۔ عوام ء سیلاب ء دیما تو اوشتات نہ کنے۔ آ حکمران ہمے سرپد بیاں کہ حق دو تحریک ء جہدکار اے دم براں، حق دو تحریک ء جہدکار دم نہ براں، شمارا دم بریناں، شمارا پریشان کناں، شمارا شدیگ کناں۔ حق دو تحریک ء جہدکار شدا برداشت کناں، لیکن شما شدا برداشت کت نہ کنے۔ حق دو تحریک ء جہدکار بے وابی ء برداشت کناں، شما بے وابی ء برداشت کت نہ کنے۔ حق دو تحریک ء جہدکار بے آرامی ء برداشت کناں، لیکن شما آرام پسند ئے، شما بے آرامی ء پسند کت نہ کنے، برداشت کت نہ کنے۔ منی عزت مندیں دوست واجہاں، مارا وتی صفانی تہا اتحاد، اتفاق اور یکجہتی ء است مظاہرہ کنگی ایں اور مارا یہ آواز مضبوط کنگی ایں۔ انشاءاللہ سرکار بھی قیدا جھکی، ہما طاقت کہ آ مغرور ء، آ مغرور ء، غرور ء اور تکبر ء گھوڑے ء سوار آں۔ آ بھی زیر زمین رواں ادا کایاں۔ مولانا ہدایت الرحمان، قائد تحریک ء قدماں، واجہ حسین واڈیلہ ء استیں دیما کایاں، جھکاں مطالبہ تسلیم کناں۔ شما منت وار۔ یہ باغ ٹیم پورے، فی الحال نماز وقت پہ۔ و نماز بعد انشاءاللہ بیت، انوں ما فی الحال بند کناں۔ ہاں۔ بانگ ٹیم ہے وہ۔ برابر ہے؟ آؤ، 7:30 ہے۔ بلے دھرنا شروع بیتا 7:30 بانگ بے۔